دود و ربیدگ ءِ روچ ءَ شما درستاں مراد بات گوشاں عزیزاں۔ بلوچاں پرچی اے روچ ءَ زندگ داراں؟ اے روچ ءِ زندگ دارگ و برجم دارگ وت پیش داریت کہ بلوچ ءِ دود و ربیدگ بس پچ ءِ ظاہر کنگ نہ انت، بس ناچ ءِ گرگ نہ انت، بس وتی ورگ و وتی ہما کلچری چیزان پیش دارگ نہ انت۔ بلوچ اے روچ برجم داشتگ، بنگیجی کتگ چہ دوم مارسا ہر سال پہ ظلم ءِ دیمپانی واسطہ۔ بلوچ یک خصلت تاریخ تہا ہمیشہ بوتہ۔ شما راجدپتر کہ بلوچ وانت، پیش داری کہ بلوچ ہمیشہ آزاد زندگی کتہ، ہچبر ظلمی نہ منتہ۔ 2 مارچ ہم ہمے حساب سرا اڈ بوت کہ لوٹتہ مارا آسمیلہ بکنہ، بلوچ دود ربیدگ گار بکنہ، دانشجوان بلوچ مشرقی بلوچستان تہا پہ وتی دود ربیدگ پیش دارگ واسطہ دیوانش برجم داشت، بلے فوج آن دیم گپت، بازین کشگ بوت، ٹپی بوت، لہتے گپت جیلش کتہ۔ چہ آ روچ رند اے سال بوت، آ روچ بوت، ہر سال دود ربیدگ روچ۔ ما مغربی بلوچستان تہا چہ ہر کس حقدارتریں، چہ ہر نیمگی حقدارتریں کہ وتی دود ربیدگ روچا گیشتر و شرتر زندگ بداریں۔ پہ اے خاطرا کہ 90 سال، 90 و چند سال کہ جہد بوگیں کہ بلوچ ثقافت ءَ، کلچر ءَ، دود ربیدگ ءَ ہمے چہ پہلوی حکومت ءَ چہ جمہوری اسلامی ءَ گار بکنن۔ جہد بوگا ایں کہ مئے زبان ءَ گار بکنن کہ آئی ہم مئے کلچر ایں۔ جہد کنگا ایں کہ ما وتی ہما وشیں صفتاں کہ مارا تاریخ تہا بوتگن کہ آئی مبارزہ بوتہ، جہد بوتہ، پہ وتی ملک آبادی واسطہ، وتی حق و ہنکین پد جنگ واسطہ، وتی مہر ءَ پہ آدگراں پیش دارگا، بجاری دئیگا، مردمان ءَ نزانو میار جلی کنگا، جنگ و نادراہی وتی تہا نہ بیگا، کمک کنگ و مدد کنگ آ مردمانی کہ آیانا کمک ضرورت انت، حشر و مدد گوشن۔ بلوچ کلچر بوتگن۔ مروچی استعمارگراں جہد کنگا ایران تہا کہ درستان گار بکن۔ و چہ درستاں مہمتر یکی چہ مئے مسترین کلچران کہ ما پش کپتہ یا حتی رستہ ہنو دود ربیدگاں، آئی مئے راجدپتریں تاریخ انت۔ جہدش کتہ کہ مئے تاریخ گار بکن۔ مروچی مئے جنینانی سرا تعرض کنگن، مئے مردینانی سرا تعرض کنگن، زندانانی تہا۔ مسترین خصلت بلوچان اشی بوتہ تاریخ تہا کہ ہر بکہ ظلم و جوری بلوچان نیمگا یہتہ، حتی جنینان نیمگا دست دراجی بکننت، بلوچ پاد یہتگن درست۔ و مروچی ہمے مزنیں انقلابی کہ ماہو بلوچ انقلاب بلوچستان تہا پیش دارگا ایں کہ چی پدا یک بر دیگہ تاریخ تکرار بونہ، بلوچاں پدا پاد یہتہ و ظلم دیما اوشتاتن، بخاطر چی کہ تحملش نکت کہ آیانی دود ربیدگ سرا، آیانی شرف سرا، آیانی عزت سرا اروش کنگ ببیتن۔ تاریخ تو شما برے بچاریت، سردار ہما مردمانی بوتگن بلوچ راج تہا کہ آیان ظلم دیما اوشتاتگن۔ آ نہ بوتگن کہ گو ظالماں ہمراہ بوتگن۔ آ کسانی کہ گو ظالماں ہمراہ بوتگن، درو آیانی پاگ چہ سرا بلوچان جندا دور داتگ۔ ہچ استعمارگری ہم بلوچان نیشتگ کہ مئے سرزمین تہا بیت۔ اگر یک دورے تاریخ تہا یک استعمارگری لوٹتہ بیتیں، گو ایش تا آخرین لحظہ جنگ داتہ۔ بلے یہ ملک تہا وت آزادش زندگی کتہ، ملکش وتی دستا بوتہ۔ نو مسترین دود ربیدگ ظاہر کنگ و پیش دارگ مشمے مبارزہ، مشمے جہد۔ پہ پدا وتی آزادی ءَ بگریں، وتی آزادی ہما پیم کہ دلیں لوٹی آزاد نہ زندگی بکنیں، وتی زندمان ءَ بگوازینیں امر دیما۔ ظلم دیما اوشتگ، دیمپانی کنگ چہ وتی حقا، مسترین بلوچ کلچر و دود ربیدگ وتی تاریخ تہا کہ من پیسرا ہم لہتے ویڈیو ضبط کتگ ات، چار پنچ نمونہ ہنچیں پکائیں من شمارا پیش داشت۔ بلے جنگانی شما بچارے، گوں انگریزاں ما کتگاں، گوں ما جہد کیشاں یہتہ بوتگاں، صفویان کہ لوٹتہ بلوچستان بگرنت، گوں آیاں جنگانی کہ بلوچان بوتہ۔ ہنوگیں صفویان کہ جمہوری اسلامی پہلوی دورہ بوتہ، قاجاریہ دورہ بوتہ، اے قیامانی کہ چست بوتگاں، درستاں آزادی مسئلہ پیش دارگاں۔ منی ہے ہبر ہمیشہ ہمشی انت کہ بلوچ وتی حق ءَ، وتی توسعہ ءَ، وتی امنیت ءَ، وتی عزت ءَ، وتی کرامت ءَ دست نہ کپیت بلوچ ءِ دستا کہ مگشی کہ آئی وتی آزادی ءَ پچ بگری، وتی ملک تہا وت سروک ببی، وت مستر ببیت، درو برابر ببنت۔ ہچ کس ءَ بر اساس طبقاتی حساب کتاب ءَ آدگر برتری مبی۔ مردین جنیناں برابر ببنت، حق حقوقاں برابر ببنت۔ ما ادا یک رندے کہ قیامے کہ چست کنگائیں، یا انقلابے کہ اڈ کنگائیں، اشی توکا پدا ہما نیمگ حرکت مکنیں کہ یک مردمے علم بکنیں، چست بکنیں کہ بگوشی نہ، من یک مستروں یا منی قوم مستریں یا منی پلان مستریں چہ آدگراں۔ نہ، یہ درستیں چیز باید بپرشنت۔ درستیں بلوچاں برابر و سواسی ببنت۔ درستاں وتی حق پد جنگ، وتی آرزوان رسگ، پہ وتی توسعہ ءَ، پہ وتی رفاہ ءَ، پہ وتی دیمروی ءَ جہد بکننت و دیما برونت۔ و اے آرزو زمانی رس پورہ بیتن کہ ما بلوچاں ہر چیزے کہ وشیں صفتاں، خصلتاں بلوچاں تا آیانا چست بکنیں، مزن بکنیں، آیان سرا کار بکنیں، ہر پیمی کہ مانتہ و ہر چی کہ گندیدگی انت و سلی انت کہ استعمار لوٹتہ مئے سرا بیاریت و مئے ذہنان توکا بنندینیت، اشان پہکاں چہ وتارا دور بکن۔ بلوچ کلچر، بلوچ دود ربیدگ چہ ہر کسےگا اگر بستے مبی کمتر نہیں۔ ما یہ ملتی ایں کہ وتی برابری ءَ لوٹیں گوں آدگہ ملتاں، نہ لوٹیں دگرانی دست چیرا بیں۔ ہمے خاطرا کلچر زندگ دارگ، دود ربیدگ زندگ دارگ باز ارزشمند۔ سلامت۔